اب ہمیں ایسا کرتے ہیں اللہ کے فضل سے ہم سب بیٹھ اللہ سے دعا مانگتے ہیں کہ اللہ سب کی پریشانیاں دور فرما دے. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک. اللہم انی اسلک بان لک الحمد لا الہ الا انت وحدک لا شریک لک المنان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم انی اسلک الجنۃ واعوذ بک من النار. یہ یاد میری بات رکھنا, جہاں نار کا ذکر آئے گا نا, یہ اب میں آپ کو جو بات بتانا انشاءاللہ بہت بڑی بات اللہ کے فضل سے میں آپ کو دے رہا ہوں. جب نار کا ذکر آئے نا تو اس سے خالی یہ خزنہ کیا کرے کہ اللہ ہمیں دوزخ کی آگ سے بچائے, جن بھی آگ سے ہیں. جب ہم یہ آیتیں پڑھتے ہیں نا نار کی, یا صرف اتنا میں دم میں پڑھوں نا جن کے اوپر اللہم آجرنا من النار, اس کو تکلیف شروع ہو جاتی ہے کیونکہ یہ آگ سے ہیں. تو اس لیے آپ جو اللہم آجرنا من النار صبح شام پڑھتے ہیں تو اس کو بھی منسوب کیا کریں کہ اللہ آخرت کی آگ, یہاں کی آگ, جن بھی آگ سے ہیں, پھر اللہم انی اسلک بان لک الحمد لا الہ الا انت وحدک لا شریک لک المنان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم انی اسلک الجنہ اعوذ بک من النار. اس میں یہ بھی کر لیا کریں کہ اللہ ہمیں اس طرح اللہم آجرنا من النار. اللہ تعالیٰ سلامت رکھے. اقبال کیلانی صاحب سے میں نے سوال کیا, ادھر آئے سعودی عرب میں گیا تو میرے بچی کے گھر آئے تو میرے بہت پیار کرتے ہیں, تو میں نے ان سے سوال کیا جی کہ یہ لکھا ہوا ہے جو ہم پڑھتے ہیں, ہم یہ ذہن میں لاتے ہیں کہ اللہ ہمیں آخرت کی آگ سے بچائے. تو جنات بھی آگ سے ہیں, کچن میں بھی آگ جلتی ہے, تو ہر قسم کی آگ کا تصور کرنا ہے کہ اللہ ہمیں آگ سے محفوظ رکھ. یہ یعنی کہ آپ کی سوچ کے مطابق آپ کے ساتھ ہوگا, سنا نا. تو اس لیے یہ دعاؤں میں جب نار کا لفظ آئے اس میں یہ بھی, کیونکہ شیطان اللہ خود کہتا ہے کہ میں نے جنوں کو کس سے پیدا کیا, آگ سے, تو اللہ آگ سے محفوظ رکھے. تو یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک. اللہم انی اسلک بان لک الحمد لا الہ الا انت وحدک لا شریک لک المنان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم انی اسلک الجنۃ واعوذ بک من النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا. ربنا ولا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب. ربنا انك جامع الناس ليوم لا ريب فيه ان الله لا يخلف الميعاد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء واللسان من الكذب وعيني من الخيان فانك تعلم خائنات العين وتخفي الصدور. اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه وارنا الحقيقه الاشياء كما هي. عذيب الباس رب الناس واشفي انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. عذيب الباس رب الناس واشفي انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. عذيب الباس رب الناس واشفي انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. بسم الله يرقيك من كل شيء يؤذيك ومن شر كل نفس وعين حاسد. الله يشفك. بسم الله يرقيك. بسم الله يرقيك من كل شيء يؤذيك ومن شر كل نفس وعين حاسد. الله يشفك. بسم الله يرقيك. بسم الله يرقيك من كل شيء يؤذيك ومن شر كل نفس وعين حاسد. الله يشفك. بسم الله يرقيك. اللهم رب الناس. اللهم رب الناس واشفي انت شافي لا شفاء
الا شفاء کا شفاء لا یغادر سقما ربی اعوذ بک من حمزات الشیاطین واعوذ بک ربی احضرون اعوذ بکلمات اللہ التامات اللاتی لا یجاب ذہن بر ولا فاجر ومن شر ما ينزل من السماء ومن شر ما يعرج فيها ومن شر ما ذرا من الارض وما يخرج منها ومن شر فتان الليل والنهار ومن شر طوارق الليل والنهار الا طارقا يتروك بخير يا رحمان يتروك بخير يا رحمان يتروك بخير يا رحمان فالله خير حافظا وهو ارحم الراحمين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله اكبر